والله لنخلى النار تاكل نص اسرائيل. اسلم حبوبك يا غار من عيون اللي يشوف وصدق يسمعه علم اللي يحسب رؤوس الكبار. في العراق رئيس الدولة يعتبرون العراقيين رمز. أنا واحد من الناس أؤمن أن الرمز واحد، الرمز واحد فقط. اكو صدام رمز. لها حنا لها حنا لها حنا لها لاقين وين رجالها نصطالها نصطالها نهدي بغينا الصباح وهي الانبياء. كان عبد حمود الوحيد الذي يستطيع أن يحمل سلاحا في حضور صدام. كان دائما إلى جانبه، حاضرا معه في كل مكان، ولا شيء يغيب عن نظره. خويك اللي لظلام الليل يشريك بيع البشر من شان هليات نصار، شخص يرحب عند ذكرك وطاري، شخص على الوقفات يقف ويختار. ما خاف من الاعدام ولا خاف من اب ما بالكون، فتعرفوني ما حاجه اشرح تاريخي من 59 الى اليوم. حنا المجد يا قفلة وصلنا، فدنا ما يجهل الكاتب ويراوي، فدنا ما يجهل الكاتب ويراوي. المؤمن يحسبنا يحسبنا، والله إنا ما تمنينا المناوي، في فعول المجد علمنا زمن. نشكر المحكمة على الاستجابة لطلبنا المقدم في الجلسة السابقة بإحضار المتهمين المجرمين أمام اسمع، ترى لا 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 لا، هم متهمين، لهم كامل الحقوق. تشطب تشطب كل الالقاب. عراقي انتم. تشطب. انا ابو شوارب. يا قوم يا تاريخ حكام بغداد، مهما كبرت والاسامي كبيرة، تاريخ بنجال كان ثلاثي افعال مكرمية الاطراف في كل ديرة، مغرب الفرسان واطلال الامجاد، يبقى لها ما قاله فارس سيرة، واليا ذكرت افعال الاباء والاجداد، يقف شعر راسي وانا خو منيرة. هجرة مكثفة أخرى من إسرائيل هربا من قصف الصواريخ العراقية. وأنس بوسلنتي. صواريخ الحسين التي أمطر بها العراق ثلاث مرات متتالية الكيان الإسرائيلي، كان من بين نتائجها ظهور هجرة جماعية مضادة. مئات اليهود يحملون حقائبهم يوميا ويغادرون المطارات الإسرائيلية في اتجاهات شتى. المهم الهروب من الفزع والجحيم اليومي الذي تحولت إليه حياتهم بفعل ضربات الحسين. ارحب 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 يا حفيد معجزين البلاغه والكلام، المدايح ما توفي هل المجد ابتلي، وان جهل بافعال ما يبور يجعل العتاب، ما سمع بالعلم وش قال عنا بالرشيد، علموه الجاهل كان بخشم العرب، ما يجيب الحور واحد. علموه الجاهل كان بخشم العرب، ما يجيب الحور. يعد صدام حسين أول قائد عسكري يدخل في حرب قوية ضد أكثر من 30 دولة، وهو بنفسه يقاتل فيها وجيشه، وسميت هذه الحرب بأم المعارك وعاصفة الصحراء. احجز مطنخ وشوش، لا بيتك لا وحوش، يا ما دقينا الجيوش في بطار المنذرية، بالكرم حنا كرام باللفانا ما يضام، ضيفنا له احترام والدينار الشاذلية، نبهي مطنوخ راسي اللقايا قوي باسي، نخري بربعي وناسي محتمين الا العالية.